پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں نام آواز آہی قصہ۔ 5 منٹ واسطہ۔ تو شتر بلکہ ضبط کناں۔ برات گوشاں انسوری سرا ضبط نہ کن، آ انسوری و میدان ء وجہ ببخشی۔ ایشی ہم کشوں چہ بلکہ ولی۔ نی وجہ حل قصہ۔ نی ہمشی حضرت صالح ہشتر، نی ہشتر کہ شو جنگل ء درستیں جناور چہ جنگل ء تتک۔ ہمیں ہشتر کہ اللہ، ہمیں کافراں شرط کو کہ ما وقت تئی پیغمبری ء تئی نبوت ء قبول کنیں، تو ایک نشانی ء بیار حضرت صالح علیہ السلام ء گوا۔ نی آں گوزان ہشتر درگیجگ ء کوہ سیاہیں کوہ چہ صالح و نتون چین کارے بکن، چون نزان کہ اللہ قدرت بازیں۔ اللہ یا آنی تو اللہ قادریں ہر چیزا بلوٹی اڈ کت کن۔ بلے آہاں و یہ نزانت۔ نی ہمشیں حضرت صالح گوشت شما چے لوٹے، چے نشانی لوٹے شمارا ما پیش بداروں؟ او۔ چہ نشانی شما لوٹے؟ نی آہاں گوا نشانی پیش دار۔ حضرت صالح جست کو، چہ نشانی شما لوٹے کہ شمارا من پیش بداروں؟ پدا آنی وت من آ کہ زرنگیں مردم ء دانائیں مردمی ء قوما گوشت، اگر تو حقیقت مئے چمانی دیما اے کوہا چہ، سیاہیں کوہا چہ یا ہشترے آپسیں ہشترے در بکنے و ہما ٹیما پدا چکے پہ دنیا بیاری۔ چک آپس بی، چکے پہ دنیا بیاری۔ قوم ہمے سمجھے کہ لاپ پریں ہشتر چہ کوہا چہ در کنگ و نبی، ہاں؟ آہاں کہ لاپ پر یعنی آپس بی و ہما ٹیما کہ چہ کوہا درات پدا چک بہ دنیا بیاری۔ ہاں؟ آہاں کو اے نش کار نہ، چین در کنگ ور چہ کوہا چہ نتون ہشتری در بکن، آہاں آپسیں۔ نی واجہ اللہ قدرتاں صالح و زانت کہ اللہ قادریں۔ اللہ صالح، حضرت صالح یقین است اللہ تعالی سرا۔ و اے زانت کہ شرمندہ بیاں۔ وقت کہ نبوت آئی دعوی کت، آئی چارت کہ حضرت صالح، حضرت صالح گوا، اگر من اے نصیحت شمارا بار بار کنگا ہوں، اگر شما سمجھے شمئے نجات ہمے چیز توکا کہ من شمارا نصیحت کنگا ہوں۔ قوم اللہ قدرت چہ بے خبر و آن لوٹے کہ حضرت صالح دم بہ دم اذیت بکنن۔ آ نزان کہ اللہ قدرت والے تون تئی ہشترا چہ اے کوہا چہ در بکن۔ اللہ قادریں۔ حضرت صالح و زانت کہ اللہ تعالی ہر چیز سرا قادریں، ہر چے بلوٹی ہما پیما بی۔ بلے آ کافران نزانت۔ واجہ یک چمے پچ بند کنگا بلکن دیر بی، آ ہما لحظہ ہشتری چہ کوہ در کن و آئی ارادہ کنگ دیریں، ارادہ بکن و دمان ہشتر چہ کوہ در کن۔ حضرت صالح علیہ السلام چہ اللہ چہ دعا کت کہ بار الہیا، ہرچی کہ ہستیں، اے گوشگیں ہما پیما، ہما پیم بکن و پیش دار۔ تو ہر چیز سرا قادر ئے و ہر شے تو حکم بکن، ہما دمان اڈ بیت۔ ہما دپا، ہما لحظہ توکا واجہ کوہ پٹت، ترکت۔ کوہ ترکت یا آپسیں ہشتری کوہ چہ دراتک۔ ہنچو کہ کوہ چہ دراتک، پدا چکے ہم واجہ وتی ہمراتی۔ مردم درو حیران بیتاں و ترستاں باز۔ پدا ہم بلے ایمان نیارت نامرداں، الکی بہانہ آرتگا۔ پدا نی واجہ باری باری ءَ کت گوشی، حضرت صالح علیہ السلام ءِ قوما گوشت، قومی گوشت، اے ہشتر اللہ ءِ راہ داتگیں ہشتریں و اے اللہ ءِ نشانیاں چہ یک نشانی یے۔ شما وت پرمائش کتگ کہ اللہ تعالی شمارا نشانی پیش بداری، اے اللہ ءِ قدرت پیدا بیتا، آئی ءِ عزت ءَ بکنیں۔ اگر شما آئی ءَ ضرر بدئے، شما ضرر شما وتارا دئیگے۔ آئی واسطہ ہر برائی سخت، شما سخت عذابے۔